اهلا وسهلا بكم مشاهدينا وحلقه جديدة من برنامج صباح الشرقيه، كل الهلا بكم ونورتونا. نرحب بضيفتنا الجميلة هيفاء، مساء الخير. صباح الخير، شنو مساء؟ صباح الخير. ما قالوا لي تعالي قعدي واحكي. يعني يلا يبي يبي تفضلي تفضلي. تفضلي. قدم مكاني؟ لا لا لا. نتبادل. لا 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 لا، كافي يعني. شنو قاعد folder بالحاسبه. يلا اي. اهلا وسهلا بكم مشاهدينا. اهلا وسهلا بك. ها مشاهد حسب بالي وياي، اسف مشاهدينا. okay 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 اكيد. ضيفنا اليوم مثل ما شفتوا محمد قاسم الفنان الكوميدي. طبعا احنا تعمدنا انه نجيبه حتى نرسم الابتسامة على كل مشاهدينا وتكون حلقتنا جدا خفيفة. الله يسلمك. شلونك؟ بس شلبوا تطير خفيفة. الله يسلمك، اهلا وسهلا بك. الله يسلمك. الله يحفظك، الحمد لله. حنقضيها كل كوميديا اليوم؟ لا لا ان شاء الله اللقاء يكون ممتع. اكيد طبعا بحضورك طبعا. الله يسلمك. محمد، بداية نسال بدايتك منين كانت ومنين بديت انت؟ والله بدايتي اكيد يعني بدايتي من قد الصبح اكيد. يعني بدايتي بالفن. بالفن. اي بالفن. كانت بس العفو قبل البداية. يلا اي okay. تفضلي. okay نعرف بدايتك منين كانت وبيا سنة بديت التمثيل؟ والله يعني مثلت مسلسلات او ادوار مسرحية او هيك شيء؟ والله انا بداياتي طبعا من خلال دخولي الى معهد الفنون الجميلة، يعني سنة ال 97 دخلت الى معهد الفنون الجميلة، ومن خلال المعهد بدينا نقدم اعمال مسرحية، او بالبداية طبعا تعرفنا على المسرح وطبيعه المسرح، كنا فقط كمشاهدين متابعين للاعمال. وبعدها من دخلنا للمعهد بدينا نتعرف على المسرح وبدينا نشتغل اعمال مسرحية، ومن عندها واستمرت تقريبا من 97 لليوم. ها يعني اول شيء مسرح. يعني تقريبا ما ادري من 97 لليوم، ما ادري يعني بقد عمر الكورونا. اي اي خير من الله. okay. ومسلسلات مثلت؟ والله مسلسلات لا، يعني كومبارس، يعني شخصيات، يعني شخصية بسيطة جدا بمشهد او مشهدين، يعني كان لي الشرف طبعا انه مثلت مسلسل في مشهد ونص، اي مو مشهدين، مشهد ونص، مع الاستاذ مع الفنان القدير والكبير الاستاذ قاسم الملاك، تحياتنا له. تحياتنا لك. شاركت في مسلسل اجا للبصره، عنده مشاهد كان تصويرها يمنا بالبصرة وشاركت وياه في وقت. زين. وشاركت ايضا بمسلسل الحب في الهند. بسوريا مع يعني عمالقة الكوميديا استاذ حسام دعدوش واستاذ ماجد ياسين في وقتها. ليش اختارت ال social media تمثل بيها؟ لان بيها نسبه مشاهده عالية؟ طبعا نسبه مشاهده عالية، انه اخذت حيز حتى اكبر من القنوات الفضائية اليوم بالمشاهدة، على اعتبار انه موجودة بالتليفون وين ما تروح، اليوتيوب، بالفيسبوك. فتوجهنا الى هذا المجال، واحنا بالبصرة يعني نفتقد لوجود قنوات فضائية كثيرة او شركات انتاج ممكن يعني تهتم بهذا المجال، مجال الدراما او مجال المشاهد الكوميدية ان صح التعبير. فلجأنا الى هذه المواقع التواصل، الحمد لله حققنا يعني شيء طيب. زين انا عندي سؤال. اي تفضلي. okay. انا ما عندي جواب. الشخصية اللي بالفيديوهات على اساس هو خالك، فعلا هو خالك لو شنو؟ لا لا. تحياتنا لاستاذنا القدير، استاذنا كنا الاستاذ كامل الازرقي. هو فنان يعني قديم من السبعينات، رجل يمثل، وكلنا احنا تعلمنا من تجربته بالبصرة، وهو مو خالي بس شخصيته بالمشاهد يصير وكل المشاهد انه هو خالي. اي كله خالي. تحياتي له طبعا وبقية الشباب اللي ويانا. الله يسلمك. زين محمد، المشاهد اللي او المواضيع اللي تختارها انت بنفس الوقت اللي يكون المشاهد محتاج الها، شلون تختارها يعني المشاهد؟ والله اختيارنا المشاهد يعني يكون دائما نركز على الحالات اللي تكون آنية وحدثية بالمجتمع اللي موجودة، يعني اللي تنتشر بالفيسبوك أو بنشرات الأخبار. يعني أي موضوع ينتشر ياخذ مساحة بالفيس أو بنشرات الأخبار، مثلا كان موضوع سياسي نقدم عليه مشهد بشكل كوميدي، يعني لأن احنا ضامنين التفاعل الناس وياه. ليش مثلت أكثر المشهد على التحرش؟ لا هو مو التحرش، التحرش هو الزحف. الزحف. اي على اعتبار أنا زاحف. زاحف. لين انت زاحف يعني صح؟ لا لا لأني ظاهرة، لا لا لأني ظاهرة موجودة يعني بالمجتمع، فقلت لك مثل ما قلت قبل شوي انه احنا نسلط الضوء على الظواهر اللي موجودة والحالات اللي موجودة نقدمها بشكل كوميدي، فهذه واحدة من عندها. وبالتالي اعتقد انه هذا الموضوع يعني بمساحة من الكوميديا اكثر، فتعاملنا وياه باكثر من مشهد بهالشكل. اذا هاي الاشعار اللي تكتبوها بالمشاهد اللي تقولها، اي من يكتبها انت؟ هاي الاشعار مثلا اتذكر من عندها مال مشهد الدواعش. اي لا شفنا حور العين، لا شفنا حور العين، لا شفنا جنة، طب الحشد والجيش تلاحقنا. قاعد ايش قاعد؟ هذه كل حضرتك انت تكتب؟ انا اكتب المشاهد، اما بالنسبة للاشعار الابوذيات اللي تنوجد بالمشاهد هذه لزميلنا الشاعر سالم الدبيسي، هو اللي مختص بهذا المجال، بس المشاهد الكوميدية انا اللي اكتبها. زين، هذا الكتاب وين ما راح انا اشوفه؟ هذا الكتاب هذا خاص يعني بالتحشيشات. تحشيشات. التحشيشات هذا كتاب هي مفكرة طبعا. اي بس وين ما اروح هي وياي. اي يعني اي تحشيشه تجي على بالي حتى ما انساها واستفاد من عندها بكتابه المشاهد اسجل مباشرة يعني. هسه حتى قبل شو اسمه من هذا المناقيش اللي جبناها. هم تريقنا مناقيش طبعا بالمناسبة. اي مناقيش ما ادري، خبزه ومشفي عليها حليب ما شنو ما اعرف. إيه المهم فسجلت هيك شغلات عنها. إيه برنامج من الصبح شاشحكي ما تقولون شرقية ويا هيفاء انجمعوا شلون. زين محمد، انا شفت انه انت عندك مقطع على اليوتيوب معلق رياضي وجايبها يعني خلينا نقول بالضبط. اي بداية يعني ويا التمثيل تقريبا. انا من محبي للرياضة ومتابعة كره القدم بشكل عام، يعني ما عندي فريق محدد. علقت بعض المباريات، يعني دائما اعلق واصورها. علقت على دوري ابطال اوروبا بعض المباريات. بسم الله الرحمن الرحيم. سيداتي آنساتي سادتي، أسعد الله أوقاتكم بكل خير أينما كنتم أيها الأحبة في كل مكان، عشاق المستديرة هنا في ملعب سانتياغو برنابيو في هذه الليلة، ليلة دوري أبطال أوروبا، ليلة ينقسم بها العالم إلى نصفين، اللقاء المرتقب والموعود بين برشلونة وريال مدريد، ريال بكامل نجومه، برشلونة بكامل نجومها، من يفوز الله يستر. حلو حلو. فكانت عندي تجربه بالتعليق الحمد لله، يعني عجبت الناس. محمد انت خريج شنو؟ انا والله خلصت معهد فنون جميلة، بعدها كليه بكالوريوس، وقبل سنتين الحمد لله اخذت ماجستير بالفنون الجميلة بالمسرح. حلو. انت من سكنه البصرة؟ من البصرة. محمد، بعد المشاهد اللي قدمتها واجهت انتقادات من الناس؟ والله شوفي، هو يعني الفن بشكل عام يعني هو افتراضي، فبالتالي تكون يعني وجهة نظر الناس مو متساوية، مختلفة. صحيح. زين، يعني من شخص إلى شخص آخر، كل من حسب ثقافته وحسب وجهة نظره. فأكيد مثل ما لاقينا نجاح بالمشاهد أيضا نلاقي بعض الانتقادات، يعني وأكو بها بالفعل يعني تكون انتقادات في محلها، استفادينا من عتب مشاهدنا يعني اللاحقة، فأكيد أكو انتقادات وأكو إعجاب. زين، شخصيتك بالبيت كوميدية لو جدية؟ والله الحمد لله كوميدي، ماشي الأمور كوميدي. زين، من تطلع للشارع وتشوفك الناس هم يعني تطلب من عندك مشاهد كوميدية او نكات؟ والله هي اكثر واحد يعني راسا فتح السناب وقال حشش، يعني شو حشش؟ طيب شو انا سويت؟ فتح السناب وقال لي حشش، لو فتح فيديو قال حشش، قلت له لا انا يعني بالنسبة لشغلي يعني مو دائما انه اكون بهذه الميزة الكوميدية، يعني مثلا بالشارع او من مكان العمل، لا، بس امام الكاميرا يعني خلال شغلنا ممكن، بس قدام الناس اللي يجون لا، قل له تابع المشاهد واضحك. قبل شوي ذكرنا انه انت شخصيتك بالبيت كوميدية لو جدية، فقلت انه انا لا كوميدية، بس ما اعرف ان انت متزوج؟ متزوج نعم. متزوج. وعندي طفله واحدة، بنيه دانية. حلو، الله يخليه لك يا رب. ايش قد عمرها؟ 5 سنوات، وجاي اشتغل وياها على التمثيل. على التمثيل يعني تكون والله يعني هي هسه هو كل طفل طبعا ينحب من خلال سوالفه وحكي، بس هي لا جاي هيك قاعدها واسوي وياها حوارات وكذا، زين تستقبل، مستوعبة يعني، مستوعبة. اي وتتابع هي شو اسمه، تشوف فيديوهاتك على اليوتيوب بالتليفون. اي تتابعها. عندك مواقع تواصل اجتماعي يعني خاصة بك؟ بس انا شفت بس يوتيوب، بس اليوتيوب بالفيس موجود عندي صفحة واحدة يا محمد قاسم، وعندي page كوميديا محمد قاسم موجودة بس هذني، واضافه لليوتيوب. زين محمد، انت بالمستقبل شنو ناوي تسوي؟ والله ان شاء الله يعني بالمستقبل يعني القريب ان شاء الله ممكن ازرع شعر، وعندي وصله بالبيت ازرعها خس. شاء الله. وشوف هاي يطلع قبل شعري لو الخس. لا، قصدي المشاريع. مشاريع المستقبل على مستوى الفن يعني والتمثيل. بالضبط. أي. والله انا يعني خليها على الله، بس المهم انه مركز بشغلي وانه احاول يعني ابقى ارسم الضحكة على وجه يعني المشاهدين. على اليوتيوب؟ يعني شوف، هي اكو عروض اجت اكثر من عرض، لكن يعني لحد الان انا باقي على اليوتيوب، وعندي التزام يعني عقد مع مؤسسة المربد، فبالتالي مستمر وياهم. الاهم من هذا كله انه كنت يعني في قناة او على اليوتيوب، المهم انه المشاهد يستمتع باي مكان، يعني اقدم له شيء. غايتك انه مثل ما تفرح المشاهد. الحمد لله، إيه هذا هاي بغض النظر انه انت يعني توقع عقد ويا اي محطة. إيه او بغض النظر، المهم انه المشاهد يستمتع بما اقدمه. هاي يعني غايتك من خلال، إيه؟ نقول. نعم. هسه قبل ان نختم اريد مشهد كوميدي منك. وتعرفين، شوف، هو المشهد يعني سيناريو ينكتب وينعاد وهذا، بس انا شنو يعني دائما باللقاءات اللي اجي بيها رغم هذه القرعة اجي وياي مشط. اي تفاجأتي مو؟ يعني شنو علاقة المشط؟ لا لا لا، هذا المشط من نوع خاص، يعني ما حد يعرفه. اي هذا دائما هذا، شوفي، هذا مشطي الكهربائي، طبعا ما كل واحد عنده مشط كهربائي، وهذا وياي وين ما اروح، زين، حتى ابقى احافظ على new look. اي هذا لو new look. زين، تجربين شوي؟ لا لا، جربي. شو شو؟ لا لا لا، تنتل. لا لا. مال مكافحة شغبية ماكينة، شنو تنتل؟ شوية. احس ليش قاعد ترجع؟ ها؟ لا لا لا، هي هنا شوي، اذا تاخذين هاي ادش منها نص. زين، يعني فعلا انه وين ما تروح وياك هاي؟ اي وين ما اروح، اي طبعا، مشطي مشطي. وعندي جل بس نسيته. جل ما عندي جل نسيته. تخليه على شعرك؟ okay محمد، طبعا نورتني ونور صباح الشرقيه، واتمنى لك التوفيق في حياتك. الله يخليك، انا اشكركم على هذه الاستضافه، وان شاء الله نكون يعني كنا خفيفين ظل عليكم وعلى المشاهدين ان شاء الله. الله يسلمك، شكرا. لهنا مشاهدينا انتهت حلقتنا لهذا اليوم، تابعوني بحلقة قادمة مواضيع اكثر تجدد اكيد. مع السلامة. الكتاب بستان قطوفه دانية، وحزام أمان ينجو به الإنسان وتشع أنواره وألوانه. الشرقية HD.